عمت تنساي كريستوس بلا خبرنا من واقع يولي سنبت تنساي خبرنا سوري ندحر نحنا نموت خوينا أنا عوي قال يك نقرأكم اليوم سنبت تنساي كريستوس خبرنا سوني نموت بزحاتنا حمامات ترسعوا وياز كل بغيات سقلات ترسعوا قرفاتنا قويتا ترسعوا جنا سنبت تنساينا كريستوس ليت خبره لزموت لقواي بزحت ولديو لا خفات لقواي بزحت ولديو وانجيل ماركوس معراف شمون تقطع 13 لافتا مندرتيا كي تملس بسقلت جزيس افت جزيس سعنه تتنبر افتنا قويتاي سقلت اي مسقل خوي كنيريه ويم كحجزون يريه هم قدس سمون دينا نحجزون يرنا هم يودا دينا نشوطون يرنا وي سماوريا دينا بتنيرنا يفلطناي تفوتي خان تزازي حلو يولكالو خزي تودله بدل خزي تودله بدل خزي تطفو بدل لك حمت شنكار او لعل شنكار هم لوسخالو حمت اكل لسوك او لعل لسوك هم لوسخالو هم تطرنقول لها داقم هم تشغل لها غاز تودلت لها يترداكاي تاي واستناني وتاي مرقاقصي بكريستوس زمن تتنبر سيم سقل خوي ويم غا بكريستوس زمن تتنبر كنبعني راي الولسونيه كحزنيه ويم غا كحجزوني راي مسقلو او غون خوينا كودق كلعتو ليا ويلي تاي مرقاقصني كا خزكوت ودل لها ملجانا قدسان مسنا كريستوس بيزانت حدا يخوني نا كريستوس بيزانت لملجانا قدسان كعولو لا اي غيلي ملجانا قدسان بسوس دمفسي سلا شاغرنا زمن فدال شاغرنا مسمشغار اي تحازي هذا غزي لك حطيات كو غاريدنا يبليو حطيات تبقد مغزيابير بصولتنا على كي يسمع كو غاريدنا يبليو قدسان لا غزيابير لقرو سلا لخون بقدسان لمص ملجا بقدسان لقرب لا غزيابير تسمعነት قطفيو ازي باصد سغا يلم لكارا خورنيو باصد نفس تليقري انا نهيوان املاكي بين موتان املاكي خون خيكو يولو ابراهام سنوي الغورو ابراهام سلازار الغورو ريو نوي لازار داخلي نو هم يغيرك لخلقا زمن خا بزي خليفخا اما حواتينيو ابي او تحتنيو حواتي من يناغر لنويو وانجيل لوقاس 16:20 يكم حوي حواتينيو امنا ينكسنه تقميطم انا لا تخوسيو الكاتو يوم لاهم من مخر لي زيابير لي مخر يقصعيلو وا اتم سبات نويه خفول تبعله نويه زمان بخفات لودا نويه سلب تحت له حواتو تتغليصلو ممويتو قدسانيا تمويتم سيناغاغوريا سويا تمويت سماي نغغر يلي تولو باصد نفس من نغغر يلي تولو زي ماسرجاهم نويه خفول تبعله نويه لسلحواتو تحاليسي تدقل تبعلو قدسان سلنا اين عندنا يلمونلنا داول منفس قدوس احد املاك لامين تنساي كريستوس واهبنا دينا تلعيل ديو استتلعيل تولو እግዚአብሔር አምላክ ለአና ግን ምን አለ ያበና ትንሳኤ ና ህይወት ያበና ትንሳኤ ልቦና ያበና ትንሳኤ ልቦና ትንሳኤ ህሊና ትንሳኤ ሙታን ትንሳኤ ክርስቶስ ትንሳኤ ዘጓዬ ለክርስቶስ አምላክና በእውነት ትልዓው ደማ ና ክርስቶስ ትንሳኤ ና ህይወትና ትንሳኤ ና ህዝለልና የትንሳኤ ና ህሊና ትንሳኤ ሊቀ ነቢያት ሙሴ በእውነት ሐምል ገለጾ ወይምጣው ይሰሎም እንደማ ቀዳም ያለ ጥበብ ፈሪሃ እግዚአብሔር ሐምል ወሎ እግዚአብሔር ፈሪሃ ተጓዓዞ ና ህሊና ትንሳኤ ምልዓልና ህሊና እዩ كل جزء وجعزخا مبلعخا مستايخا ملعلخا مخارخا إجزاء حسبها من ولا لكان نبيات موسى تنساي هلنا زلوا الجلسيو تنساي لبنا بن السامن قد ممراح تنساي زقواي توسح تنساي لبنا يا تنساي متان بزحات متان تلعلو وببلي بزحات تلعلم هم تنساي كريستوس كوا تمثل شاف لك همنا كريستوس تنساي كوالا يدخل همنا زقواي تنساي كوالا يدخل تنساي كريستوس موت شنيفل تلعلنا أملاكنا عشاننا في أملاك حمشت ميت زمن أو جزات النورنا زي عشانيفو نتا بحر للشاجرنا بحر إسات للشاجرنا أملاكنا زمن فدا دوبيلو زمن ناس النت لهابنا عربي تساقيلو حماماتنا خبرنا سنبت تنسايو نخبر نا كريستوس تنساي بكرة تنساي الخوننا تنساي لهابنا مويتنا هملين قري لبسرنا أملاكنا الكبر مسكانا وصحي القويتنا موداتا تنساي زغواي جن اني سخمي غواي دغيرنا نيناوزي تنساي زغواي مالت كنغركم تلخايده تنساي ميكائيل سلسته طرمبا كنفاح قداماي طرمبا كنفاح ابحر بيبوتو مقابر تدوري نور سغا مسعصم ككب خالاي طرمبا لكل عال زججت كغبر سالساي طرمبا جن هم عين تقشا
دو كنبل كنلا علينا أفردي سويتي ناودا بخياتي سمعي سواي ناود بخياتي سمعي حاطياتنا وقدمي تقاري لك صنحيو قدم تنساي زقواي جن باونات قدمنا تفردي ساعات وين منقسة سمايات بروكان الأوية توهينا كنسحاو وين سيول ليخوانا جهنم سات كعصة قدمي جن حواتي معري ناسيولينا جنة البال مقويان صنحنا إياك إيه مالت أنا سخمين موتلنا هزن طيقنا إياك دون ولينا أو تنساي زقواي بتشاي خوني خلاي تلعبيت إياك يسوع تنساي زقواي كن بتصح كن تنساي لبونا استولو تنساي لبونا ولو عمت تنساي كريستوس بلا خبرنا من واقع يولي سنبت تنساي خبرنا سوري ندحر نحنا نموت خوينا أنا عوي قال يك نقرأكم اليوم سنبت تنساي كريستوس خبرنا سوني نموت مزحاتنا حمامات ترسعوا وياز خل بغيات سقلات ترسعوا قرفاتنا قويتا ترسعوا جنا سنبت تنساينا كريستوس ليت خبره لزموت لقواي بزح تولديو لو خفات لقواي بزح تولديو وانجيل ماركوس معراف شمون تقطع 13 لافتا مندرتيا كي تملس استلافتا مندرتيا كي تملس ولو ليتي غتري كريستوس ناتنساي كريستوس عمت تخبرنا سنبت تنساي خبرنا سوني ندحر نموت خوينا من مواقع يبلنا يتنساي مخبارنا سمونا حمامات سقلوتو قرفاتو موتو استاويسنا ناوخنا قنينا موز خلي يوه املاح كنصوم غيرو كنسجد غيرو نا كريستوس قايدم كنقبل غيرو وقداسه دو كنبل بصقو عديلنا زخلو 4 صوم لاكنا اغزيابير محرت فوسغنينا تملسنا غن حواتي معاري بسوني غن تملسنا لا ودقت كناتو تلنا كابز بلا الموت يلي بقال 50 مالت منغسته سمايات حمللنا حسيبنا عينا بأونت نحلفو الخبر بعليو شمانتا إسرائيل سلسته وانجيل ماركوس كنقرنا لافتا مندرتيا كي تملس لافتا نور خلا مندر لافتا ناجات مندر لافتا زموت مندر لافتا سرق مندر لافتا قمار مندر لافتا مندرتيا كي تملس يلوه لتي أين سورنا رفوسنا كريستوسن أملاكنا قويتانا كقروة تلو عينو فوسجن نجرجن لافتا مندرتيا كي تملس يلوه لو زهزاني سخمين ملسلنا مندر لو زقويتانا صمر وعصبيقو بصولت بكداسه بقدس قربان كنحلف صقو ديلنا القننا اللصوم زي دبرينا تنساي سنبت خبيرنا تنساي قويتا تلعيلنا لنا سوني جن نموت لنا لافتا من درسان ملس لنا نسخمي لافتا من درساجن كي تملس يلنير كريستوس لافتا من درسو يملسنا شمانتا إسرائيل سلستيل تتقس سواي وانجيل ماركوس لافتا من درسا تملس كي تملس لولو بونت بتعمل حزنيو هندينا اللي تردون يريخون أين سور بمخان هندينا يصبق عدل يريخون حواتي معري أين سور خوينا إلى لمر كوبزح يا كارس كل خوينا إلى لمر إكزيابير كحاتيات قطبنا لبقونا جري كل عين تسان نحواتين عين بمسان كافت علم حاتيات سورها إكزيابير أملاك نلمنا كحد على جزين فلت حواتين إكزيابير اللي من تهم خلنا كوير الدناي خلنا قويتا خاليه صلي خاني خالنا من مرار تلي غري قويتا اللي من تهم خاني لبقوا نجري نمل وحدات سواتنا أي تذكري لهم أو هي واتخي بلايز سوي زي خوني الناولخي هاوني الخ من كحك حتى وزحت اللخي قويتا جن لأنا لي تقم الناس اللي يبنا دونجي خاني الخشاقي من كحك حلوز عمعصو من كحك حلوز عبرك خنتو لجن مخفات السلالة لجنا جن قويتا كريستوس من كحك حتى وزحت اللخي انكي مكرية لمسابكي ليت عمك قرت الله ويم دوري خدت الله قويتا دوري خيد الخي تماري اللخي دخي خلوا أيوه هاوني الخك تمر ويا لمن تايم خاني الخك تمر ويا بزحات يلهم يديهم هاوني أيتقمك كايلو لدم قيل خاويتا هاوني الخم تختيخم مساوكم مدهني علم حما خوين مسراخم لك حق خاني الخاويتا لدم خلي هنداف مال لم من برار التقوايخم يلهم يديهم نلمنا كوين فلتي حواتي معري እግዚአብሔር እኮ ለምንታይ በጎ ሕማቅ ነገር ህይወትና ሐምል ወጽሕና ለበጎ ይልኻም ሕሳብ ኮጦፊ ካእምረና እስቲ ለበጎይና ክንሐስብ መድኃኔ ዓለም ይርዳና ቅዱስ ዮሴፍ አረጋዊ ሐምል 16 ልውዕል ቅዱስ አቦዩ በረከተው ይፈለና ዝቅዱስ አቦዚ ኣብ ሓደ አገር ኣብ ሓደ ዓዲ ብደንቢ ዝከር ነይሩ ይብለና ምሳሌ ኮነና እዩ ካፍቶም ዘከርቶም ሓደ ደግ ሰብ ግን ዓመት ይዝክሮም ቅዱስ ዮሴፍ አረጋዊ ልቀረበ ርክብ ነይርዎ ልቀረበ ፍቅር ነይርዎ ይዝክሮ ስሙ ይጽውዕ ነይርዎ ملجو بركة كافل نيرو
ደቀይ ግን ሰለስተ ደቀይ ነውኒ ሓደራ ለሲኦል ከያትና ወለይ ልሙና ነይሩ ቅዱስ ዮሴፍ አረጋው ለመነ ሰሚዑ ግን ላውጎይቶ ለመን አቅረበ ቅዱስ ዮሴፍ አረጋው ብጾለቱ ግን ለቅድሚት ልሞጾም ፈተና ኦብስታክል ተረየ ግን ከቢድ ፈተና ደቁ ይጽቦየምሎ እስቲ ተከቢድ ፈተና ይሻገር ወይሉ አው ዝሙት ዓዘቅቲ ወዲቆም ለሲኦል ከያቱ ግን ታይ ከገብርኒኒ ጎይታይ ወሰደለ ይሉ ግን ቅዱስ ዮሴፍ አረጋዊ አው ዘይ ዕድሜም ወሰደም ይሉ ግን ለመነ ለበጎ ነገር ስለሆነ ለሚን ግን ቅዱስ ዮሴፍ አረጋዊ በእውነት በሐምሌ 16 ቀዳማይ ወድናት ሰባይ ግን ሞቶ ቀዳማይ ወድም ስሞቶ ግን ደንገጸ ወደይ ሐደራና ወልخصሞይቱ እሺ ተመስገን እንኳን ወሰድኻ የፈጣሪ ፍቃድኻ ይሉ መስገነ ተመሳሳለ ኸላይ ወድሞይቱዎ ሐምሌ 16 ልቅጽል ዓመት ወይለይ ታይዲ ጉዱ خلت دقي ثلاثة دقي حدا راي لكاس خلت دقي وصح خلي لازم حمل 16 حمل 16 لازم صلي خنيخا تاي غداي لغن سواي حازه تاي دي خالبل خني ثلاثة دقي حدا راي الخني ديخا و كاوسيول كيات حدا راي الخني ديخا و مو نقدمي تدق خافتنا غن كريستوس املاك يغليصلي كافتنا قدمي تفتنا مشغار كياو يمغن خزغن لاو ودقت وديقوم ناسيول دጭ كيخون غن خز وسيدل خان يخو دقخا منم ليراي كاوز عالم زي غويت عالم مينغن دقخا وسيد ومن يمدحني عالم غنا بنشتي عدميوم خزغن تريم لخاو جنت تدلا دستانيو عرفتنيو نو دقخا ريوم يلو دقوري ومبراي سالساي ودخا غن كاهن كونيو اغلغال كونيو هم تمام تقانا لله ولدنا أقل قالك هين خوني سالساي ود خيل ولك خم تال ولا خوينو أقل قالك هين خوين إجزاير لمن تايو بساعات لمنا يليبن أين فلتوي لبقوا يستول كلهم سلازقني لافتل قدم من در كين من لسمد هني على ميردنا بونات بتعمل حزنيو حدا كده صبوي لصلاة دول تدولا كاهنيو أقل قاليو لصلاة دول تدول مصالي لا بال همسا درو وصحكو لقدم فقرنا لدورنا نينا استلقدم فقرنا استولو سمون لي ملا لدورنا لقدم فقرنا كو سمون لي ملا لدورنا بزحاتنا راي يوحنس ينغرنا له لقدم فقر خا زنجعخا اغلغلوت خا دوريخا تمساسال لا هيوتنا كمص اغلغلوتنا لزنجعنا بيم زمار صقال نورنا لدورنا بيسجدت صقال نورل دبرنا نا كريستوس سغاي دمي بشعو تولن قبل نورنا الدبرنا او قداس يدونول نورنا الدبرنا صقانا مكليتنا الدبرنا لقدم فقرنا الحدقنا هندين خون من عالم وطمد بشوخ تاثرنا هندين خون فقرنا كريستوس رسعنا فقر عالم العابطنا قداما هيوتنا منم بحرساته يشاغرناي خزل لنا يا هيوتي كشغرنا الخير لقدم فقرك حدي خايخا من باريا يخون خاي وقد كبلكايو زور بالكبلكايو እንደየናይን እሊ ውዳሴ ማርያም መምድጋም ቤተ መቅደስ ሰምርጋጽ በእውነት ቤተ መቅደስ ሕሹኽ ክንብል ኳል ኸብደና አልነበረ በፍቅሪ ተዘሪና ሰብ ለቤተ ክርስቲያን ንስሕብል ነበርና 5-10 ሰብ ለቤተ ክርስቲያን ነቀርብል ነበርና لاويت خدلخا بيتكسان موصافنا النبره ازي زنجعنا اوطمد عالم عتينا بفقر عالم فقر كريستوس الدبرنا حندين هلي تنساي سمون لي ملكوا بأونات حمامات بأونات سقلت بأونات صمروا على النبره دبرينا فقر كريستوس دبرينا فقرنا عالم لعابط النازا سمون زي اكوا مسكرنا تخوننا يا لقدم فقر خا زنجع خايبلنا له ابويوم بتعامل دنق ابويوم بتعامل تاتاريوم دول تدول الصلاه سب لي يمصنا صلاه دول انا قبر تتوايل ግን ሰው ተሰባስዩ ይመጽ የውጅ ተመበካው ቀብርን የለም ደወል ሚድውሉ ሆነ የለም ቀብር ለየለ ላከለ ለሆነ ሰብን የተዋይሉ ይመጽ ህዝቢ ታኪው ግን ላፍት ቦታ ይመጽ ቀድመት ህዝቢ ግን ታይደለም መቃብር ዘጋጀም ተመቃብር መስቲያት ሰሪሖም በእውነት ህዝቢ አመንጎ መጻ አባ አቤት መን ኸይሞ ይተወለም አታኔና ደብሐደ ኔና ደብሐደ أبا من يموت يلوم دكي أبيت خفيت خمري وات مقابر خفيت بيلم تري وجن بو تمثلي لمن يريم تمقابر مسخفت ومسيحتني ولا ولا حيلم تري والمن يريم لا أبا لو علنا نور لنا مو توز ريسا زير أناي ريساك خفت خكم مع زولو خفت أول والخم بعلي مسيحت لقور خلب علي لموت سبي اللي أفت مقابر يكرتا لموت سبي اللي أفتات لموت سبي اللي أفتريس ساتن لموت سبي اللي أفت ساتن
بعالكم يخم ويتخم يخم مثلكم تري لهم لهم يمثلكم من بي بكمكم الموتهم بكم الموت عند يسب كلي تنكسك أسري سال هنا كم صلاة دويلو كم سجدة يلي كم السامن قد يلي كم زخلو طفيو تاي صبلا على تموت اللي صبلا تنكسك أسري ساب وزيحو سميت واحد أسرح قالوا بزيحو እምነት ብቻ ከሻገረ ካለ ህይወት የለይ ለመናፍቃን እኮ ታይዲ ክርክር ልግበር ለማ በእምነት ብቻ ተሻገሪ ልባል ለማ ናተዋዳ አመንት ሆይና እንድሕረ እምነት ብቻ ሒዝና ተግባር ተሌብልና ደላዌ ክንሻገሪና መድኃኔ ዓለም መሻገር መንገድ ያበና መድኃኔ ዓለም መሻገር መንገድ ያበና ትንሳኤ ዘጓዬ ክንበጽህ ትንሳኤ ልቦና ያድልና ትንሳኤ ልቦና ላው ትንሳኤ ዘጓዬ ይብጽሕና ራእይ ዮሐንስ ምዕራፍ 20 ይኩም ትንሳኤ ልቦና ላው ይብጽሕ አታላው ትንሳኤ ዘጓዬ ይበሉ تلاو تنساي زقواي وصحنا تنساي زقواي خبيديو سويتنا قول عدم صليت سمعلون أن حطيات بمولو سلسة ترمبا قدس ميكايل لنفحلو قدما يترمبا لسوسول لسقام سعاطمي خلاي باندنت لقوامو لسالسايقن بردقي للعاللو سلناي خب شات حسولو سلا دمصو ود خاب خيات ليت سمعلو خبيدي تنساي زقواي كوصحنا لخيلقن عمت تنساي ذا كريستوس تنساينا كريستوسنا مخبارنا تلعبي صقا ولا يكون تنساي لبونا من العالي يدلينا بنسام الشجار يدلينا اتم سوات من الساي مرحنا امين باولني بنسام مدحني عالم يمرحنا يمان منقد بنساي مرحنا كودكات بونت يلعلنا صلي من التشكمنا يدورينا ما يدوتنا سيمنا يسوني لما انت تاينانينا تاي معلت عربي بيت كريستيان توايلايا سوني ما يدوت توايلو شحي اشحات زمنات امكر النور ادم ما يدوت كريستوس أملاكنا إسرائيل زي سجال توهلو بحر يردانس كشاجر تلو إسرائيل زي نفس نبهال ندجنا بونات بحر ساتن الشاجر خمل الشاجر النا تسقيلو واجه حمل خفلنا تقطيط الدمو أفسيسو كريستوس أملاكنا بونات حمل جزءنا بحر سات حمل الشاجر النا نستوصلو أو قربيتهم تجاريد للصليم من جدي بحر سات لأكل الشاجر أملاك قا زبي وتخل فتنا كل صليم من جدي زبي وتخل فتنا كل صليم من جد هم تشاجر يو كملكة الخيلنا بالسرات سوني ما يدوتنا نسيمه ما يدوت يدلنا بكريستوس أملاكنا مش شجار ما يدوت يدلنا كخفات ما يدوت يدلنا كزموت ما يدوت يدلنا كطفات ما يدوت يدلنا كموت هوت كنشاجر كريستوس كموت لا هوت الشجاجرناي خزن موت لنا جن بعنا سلالخنا عوي ما يدوت يدلنا عوي مش شجار يدلنا ناي نسام الشجار عوي تنسايل بونا يدلنا لو تنساي زقواي لو ما يدوت تواهيلو لما عن تعلت أرسم منها أرى وجن أرى الحلف سبوريت النورس تشاجرهم يب كريستوس يوه أملاكيو تعوت لمن خلنا ولا الشاجرة لا إله هم الشجار يعوي ما بسمو عمنتي ما بسمو تتمقنا ما تختلتو ما لكو بهرسات كالشاجر الناي بهرسات كالشاجر الناي النسانته بأونت خبيد بهرسات السبينا له نسالي عتي سبلي الشاجرو زبلا سجاي وزستي دمي ويوصل على التوالى سقوي دمي بلعنا الشاجر له لا سقوي دمي لا سقوي دمي كلمة صحقن تنسايل بونا يدلنا نلعال بنسان تحاسب من قد يمان نحاز كريستوس سقوي دمي تقبلنا من قصة ورثتك نخون زي أملاك محرتي لاخلنا سوني بزي سيمنا سولوس توماس تواهيلو وانجيل يوحنس نينا معراف عسرا لله ينقرنا لك ساعة عسرا حمشتين عسرتها ولا تقريهم حدا يهودا رحيقو ماتشم بكنتو النطفيو قدوس توماس كن بالخونه مخنيات رحيقو مازيو كريستوس تنسيو مازيو بعضه سولس علت تغني جن كريستوس تلاعيل تولوه 36 قدسان انس ارد تولخو حوريا توللو ايامني غنو تليراهو يدو تلي دحسوس خيلو ايامني لو اندي توماس نهلوزي توماس يلو لو قدس توماس لسمو كبر مسغانا يوصحي لقدس توماس بونا ما مسلك خوني خلي قدس توماس بونا جن توماس بونا ناطرطر منفس كاوسودقاويان وغن سلالعابيله تنساي موتان يلي ناور يمعويمو بو سلالعابيه تليراخو يامنيلو توماس تطراطيرو بسولس علت مالتي حواتي معاري كاوطرطر منفس مدهاني عالم يسورنا ارامين ولو امان خوني كويك توايلو منافق عرك خدنيكا منافق عرك خدنيكي بصراحه قداي تخوين من مصقام يولوي
ناتغراخر كعلية لهم جن ناتوهدو تنكيخهم ملسالي فلتهم بسرعات بكركر مسكو علية لهم جن مرزك ولعكم يو منافق فوليتو مسكمل سول الخلا كلا يكراخري مرزك خلصكم يو أولياء الجبرة صعدا الجبرة خدان مسؤولية الجبرة ملص هونا تلتصيقة تقرأوا خايو تولياء بنشتى كبلا شيكايو مولي ولا يبلا شيخا مس منافق توعي الخان دجنا بونات مسار جالو على تايتلي لمدة مس منافق لو على خالي تقري طرطر كاتي كايو ذا طرطر عندنا جوجو تسرح يا وجزخا ذا جوجو سرحت عندنا تسفح يا ليطيق خان على خبوتاتها لطياقي تاتوهدو الكل ملسن عليها طفيخه تقريخه بيزخا حمخا محازخا حوخا اماني خايخون فقر جن مس كل صبغيو سلام تامس كل صبغيو ناتغراخر كوعليه بفقر مس منافق عركين يني لكريستوس خالي كريستوس لملخ عركين ينمسو كفيلك وعلت في التلخا جن قال لك وإلا هز تلي تبع خنا قات في اللعخا كمل سوي الخل نعم ملس من قدن يني قالوا يصنعاتين يني تلخا جن أملاك يفتسمخا منم عينه تبشاف درجة منم لو الخون لو كمل سلخل وقت لي بالخاجن مسونا تغراخر كوعليه تلخاجن تبلع خا تقريخا هم تاچو اما حقيقه تقري كم حقاق مدهني على يسورنا خالي كريستوس كم ملاخ يسورنا كاو طرطر منفس يسورنا بزحات كونيوا نا طرطر منفس لزر ديابلوسيو بزحات عواتنا كو ابيت مقدس ساعتين ناس سلاسي سلريه صرف موصيني كاوخه كوصيه بيت مقدس حديقيو وداسي مريم تجمر خو تصارف يمصن له امخا كحدغو يوداسي مريم صلتيا هو لصارف لا كار كو دياولو سيزي كو يفلطل لي مدحني عالم بعلو تصارفي بعلو دما تصارف له اغزيابير صلي كل دما بعل خساسي كاو يرحقنا كاو صلت خمت لك وانجيل لوقاس او 10 وانجيل لوقاس تطقسني او 15 خمت التفقل على تملسه اغزيابير املاك بر كفتيو اغزيابير املاك التعاصي بري منن بري ولي نوهاوي كودا نصر وانا عرفكم يلنا لو صر لخودكم لا باينعو دياولوس بعلو وديقو بحاتيات بعلو يلخسكا غويتاكو من ما يسمعك يبلكا غويتاكو صليكايو زغل بديل خاسي سوق موال بوتا خاي صبغم بي زغل بديل خاس تملس خلا بيتكسان زي ما دفردا هوني الحساب يلكا حلاي موسيلي غدنا دفرت ما كنغركم ده دفرت ما كل حاتيات سريخا درتخا دفيخا لبيتك شان ليخدخا بديل خاين علىخا غويتا بديل غويتا يقربلل ليبلخا مغعاز زي دفرت لبدل ما شح غزي بدل ولا تمليسخا بديلتي الخايو زي دفرت يخوني زي الفوت غويتا ليموصو يصل مدحني عالم كنخدو مدحني عالم كنقرو لبوني هابنا اتا لبوني هابنا خساس بعلو بزموت مودقي بزموت موديق بعل እንደገና ተመሊሱ እግዚአብሔር ኮ ይقبلك እግዚአብሔር ኮ ጸልይክዩ ናይ خنሳስ 10 ጊዜ 20 ጊዜ ኮይኑ ና ተመላለስ خب ድፍረት ተኸዲዮ ለኺ ና ድፍረት ኃጢአት ኮ ይልገደደ ትሙለስ ይተለኺ ኃጢአት ሰርሕ خلاው ጎዞት አትለኺ ድፍረት ይናበለለ ይባረና ባዕሉ ልክ ከምታ ጸሎት ውዳሴ ማርያም ክሕዙ ተለው ወዳት ውዳሴ ማርያም ይሕዝለኽሞ ድንግል ማርያም ይጻርፈን ለይብሉ ውዳሴ ማርያም ይሕዝለኽሞ ዝሙት ሐሳብ ይመጸን ስለዚ መፍትሑ ውስተወል አታ መፍትሕ ደወሊ ጸሎት ያቆቋርጽ ታይቆቋርጽ ስለዚህ ብዝሙት ውዳሴ ማርያም ክሕዝተለኹሲ ክደግም ተለኹ ዝሙት ሐሳብ ይመጸኒ ድንግል ማርያም እና ይጸርፋ ስለዚህ ጸሎት ደው ከብል ተለኹ የቋርጸለይ ጸሎት ክሕዝተለኹ ግን ድንግል ማርያም ለመላእክት ይጻረፍ ጓል ተኾይናለ ለመላእክት ወድ ተኾይን ለመላእክት ይጻረፍ لدنجل مريم نازم متصرف يلصرف أمره خوينو إذا أمره كقاطع صار له خل نجاري بوشته يلصرف سبنيا مفتوح يلتقم لكن تاي صولت يا مكرات جيجا أورسنا خوين يلصرف لمن يدي أورسيو تمارس الخسنا له تصرف الله خال ولنا لا دي أورسيو تصرف الله خال الخسنا له سمني تمارسو دي أورسيو سلازي إخزابير يسمع كاي صولت خلنا لمنيو دي أورسيو ስለዚህ ታይ ከንገብር ይገባና እዚ ከንገብር ይገባና ትዕግስት ከንገብር ይገባና ለዛም አው ጸሎት ጊዜ ለርብሻኩም ተኸይዱ ለዛም አቤተ መቅደስ ለርብሻኩም ተኸይኑ በስግደት ይመፍትሑ በስግደት ስግደት ጸሎት ይተርትዕተለኻ መፍትሕ ክመጽዩ ትልጻረፍና ታሰርክ ኸድ ጸለሰናይና ረሐቀና በረረክ ኸድዩ ብና ክርስቶስ ስጋ ደሚና ተቀበልና ንኸተለና ናታተምና ንኸዲና نار حقك خديو لتي ጭንቀት ልስማዕኩም ለአኔ ጻረፍ ለኹ ትብሉ ወለኹም ግን አይትጣራጠሩ አይየኹም እስኹም ይኹም ይጻረፍ ለኹም ማን ይጻረፍ ለኹ ተዲያው ለሲል ጻረፍ ለኹ
ስለናገር ለእግዚአብሔር ይሕዘልኹም ስለ ስላሴ መራመረኒ ስላሴ ለምንታይ ከምዚ ለይመራመር ካብ ብድሕሪ ጨንቀን ርዕሰ ይብል ብዙሕ ሰብ እዩ ባዕሉ መራሚር ዲያብሎስ ባዕሉ እንደገና ለስላሴ ተመራሚርካ ኢኻ መጸሎትካ ይሰምዓካ ይብለካ ባዕሉ ብዕሊ ተተመራሚርካ ብዕሊ ንፋቄ ተኾይኑ ካሊ እዩ ብዕሊ ተመራመር ለኻ ሓሳብ ይመጸልካ ኣሎ ክትምልስ ትከራኸር ለኻ ምስ ኣእምሮኻ እንታይ ክትብል ይግበአካ ማዕቲብካ ስላሴ ስትበሉ ኣይጋገይ እዚኣ ኢልካ ክትምልስ ልግበአካ ምስ ኣእምሮኻ ትከራኸር ኣይትኽእል ኣይጋገይ ኢልካ ተዓፅዮ ትሰግድ ብጸሎት ብስግደት ብቅዱስ ቁርባን ይርሕቕ እዩ ኩሉ እግዚአብሔር ፍጻሜና ይጸብቐልና أبينينا روع ناتي سولس بتوماس تسيم روع على زر ترى على اللونيش تاي المسنا كريستوس تنساي مع على يخون مستنحنا تنساي زقوين اللي على مع على يخون نايموتا تنساي موتان غير روع على زر ترى على اللي زين حاسول العلتي ودا سيا اسمروا كونه يملتوهاله 4 معلتكو غير شتيتكو لولو لكريستوس املاكنا أيهوداويان بسعو بمستر تواخيرهم يوم قبيرهم بمتاتيو لدحنا له كيولو ومنتان خمزي فلت مصيلو أبي تقبير الولم الازار ناس افايلو لو دقو صايلو لو صو مغنز فتحلو بونت بتاعهم كويل قرب منا كريستوس السرح لي خونه طو نافلته سملي فلته موت لاكلنا العلس قويتانا الازار جزا طفيوه اويهم تقبر دي طفيوه جنت او يقرمنا እግዚአብሔር አምላክ بتعامل دنقيو الازار زينا نحسولو كموت هيوتي ولا الازار تلعيلو كموت جن بخيو حزينو سيول ريو يصنيحو وانجيل لوقاس 16 يكم قطر 10 ابراهام سلوقاس لغورو ملحسي كبر دلي نديده نشتي لا خلينا ولا نوينا يا اخي نانبع نحزننا سكوكونا لمونا لابراهام اي ناس يقول الازار بعين ريو مستمل السلام مريت جن انت بخيات منم عينه اسحاق منم يملكته الازار او هيوت زمنه القريه كموت تلعيل النبر لن زمن ببخياتي حليفوه بحزني بسحاقي حلفوا يبهال هم تقدس يوحنا سبونا سقلتنا كريستوس ريو 7 عمت لاكل هم حنت معاكتي اخيو اي لو رجزته غوريو سقلتو غرفاتو تكراتو وريق امراقو مكراو كله ابغباتي تنغلاتو كله ريو 7 عمت هم حنت معلت لو اخيو قدس يوحنس خمولك على ازار سيول ريو مستملسجن نويع حزين بخيو زعلم زي بسحاق حلفوا يغزيو روح على ازار نمسلو حموس ادم نادام هيوان حموس نولو شحيح حموشتا ميت زمن حموشتا معلتين معلت بغزياوير شح سلالهونه حموشتا شح معلتنا استاوسنا حموس معلتي نادام حموس خندينا واغا خفيلهم للشاغورو غزياوير املاك نستاوسلو ادم كابزا اصزي اي تبلع بلعو ادم منسيتك ادم فريحه مولد صقال نبر صقو تغفيفو هيوان سحيتاتني هيوان منسحيتك تمن منسحيتك سيطان موداتا سيطان سحيتن تبلا من مخنيات يبلناي او هيوتنا موداتا سيطان غاغين تبلنا من مخنيات يخوننا يقدم እግዚአብሔር 40 معلت سوايك حزو او 35 معلتي 40 معلت سواي حزم او 35 معلتي اقاري صوصيوم قدس ገብርኤል ተመስሉ ብርሃናዊ መልአክ ተመስሉ ስለለታል ዲያብሎስ እግዚአብሔር አምላክ ፍጻሜና ይጸበቀልና አታኔና ድብሓደ እና خلاتو يقاري ጽወም እግዚአብሔር ተስፋይወም ካዮኻ ካብ ደቅኻ ተወሊደ የከድሕነካ ስታዮኻ ወሎ ካብ ደቅኻ ተወሊደ የከድሕነካ هو ካብ ጓልኻ ተወሊደ ከድሕነካ ለወለ ተስፋ ካብ ድንግል ማርያም እንና ተወሊደ ከድሕነካ ለወለ ተስፋ ዚ ተስፋ ዚ لادام لهو حموس علت نستوصلينا ل5500 زمن تسفى حموس ادم لنا نستوصل لا يلاهم يغتاي تسفى يهونا اتاتايونا 5500 زمن لا ادم لهو لا يلاهم يغل محرت اند زمن يونا انت معلت بلا يتمل لودلنا يو نساتاتنا يدمسس بالتسفى يونا كوز بلا التسفاني استعملا كمسغن لي كوز بلا التسفاني لا أدم 5500 زمنيو لا ناقل لما أنت تبدلنا أدم بديلو 5500 زمن تصبيو أنا اسخمي تبدلنا قن حنت معلت لن ساعتين أكسر رجلنا أيوه أرام لك مسجون لي
نادام للشاجرة نادامنا هيوان تشاغرلو صدقنا كنت خوينو منم بوريت ببولي زمن لسرحوا صدقكم كل كنت خوينو كلنا لسيولاتينا ولنا مر ولنورو زي غويتا زمن زنستاوسلينا حمص عربي نستاوسلو غويتا قراني مسقل خفل واغا عربي بيتكريستيان بدمو عربي نستاوسلا دحرتن سايل لسمون بدمون مسرتا قدس بيتكريستيان نستاوسلو بيتكريستيان توالنا بعلنا بيت مقدس ما هيبر مؤمنان وكاهنات ما هيبر ملاكت بيتكريستيان يوم داوان صوكيا التمسرتا كريستيان لتوهالو حبرت نايوم دما بيتكريستيان محدر እግዚአብሔር بعلنا بيتكريستيان بيت مقدس بيتكريستيان بعلو بدمو المسرتا هندينا الى اكل كريستوس املاكنا واغا هم الخفلنا هندينا الى اكل شميتو هم الجزانا بدمو بقرفات بزقلتو بمكرو تشنكيرو تغريفو هندينا الى اكل كور لي غبو املاك كاوزفان وريدو فقر ساول ولد حيال منورو واو صوص كموت التواله كسا موت لو صحول كريستوس املاكنا سقلت قرانيو لمريت وريد بفقريو كسا موت لو صحول كريستوس املاكنا فقريو فقر ساول ولد حيال منورو فقر يسحيو غويتانا فقر الجلصنا عربي بيتكسياننا لغنيلنا غويتانا بدم كريستوس ين كلهم بيتكسيانات تبتينن قدس ዑራኤል لنزح دم ابيبوتو قدام قدسات انست نستاوسلو قدسان انست تولو اتا قدسان انست تولو قدام قدسان انست ኢትዮጵያ والد ኢየሩሳሌም አላ በከያ ላይ ረስከን ወላ ይወልድክል ተዋላ ወሃወም 40 ዓመት ለንሳ ዋልዎ የተነሱ ሞት ድሕሪ 40 ዓመት ግን ሞት ሁሉ መጥፎም ንጉስ ካውሮም ተልዓለ ንጉስ 40 ዓመት ግን ንሳይዎም አይተነሱይ ደሙ ይኩን በላይ ለነ በላይ ለወልድና 10000 ይሎም ደም ጨቢጦም የመህዝል ወለድለው ስቅሎ ለወልዎ 40 ዓመት ለሃወም ጎይታና ቅድሳት አንስት ዚየን ግን በኸን አይ ለንድ በኸያ መከራና ጎይታ ስቅሎ ክብል ወተለው ቅጥቅጡ ወተለው ለጎይታ ቅድሳት አንስት ግን ታይገረን አይ ነውላይ በኸን ይረን ለጎይታ ካሳሉ ይጽጋዓ ነረን ኢትዮጵያ والد ኢየሩሳሌም አላ በከያ ላይ ለረስከን ወላ ለወልደውልከን ይመጽ ይኸቢድ መዋል ዘመን ይመጽክን ለልበለን መኻናት ብጽዋት ልባሃሉ ዘመን ይመጽክን ለል ወድ 40 ዓመት ሞጽዩ وهاوم 40 ዓመት ተዋልሉ እዩ 40 ዓመት ለንሳ ዋልዎ የተነሱ ናሮም ንጉስ ሞጽየጥ ፊውም አረ መድኃኔ ዓለም ልቦና ያበና ቅድሳት አንስት በገንዘበን ቅድሳት አንስት በንብረተን ቅድሳት አንስት በጉልበተን 36 ቅድሳት አንስት ለጎይታ ለገልግሎ ንበራየን ድሕሪል ድንግል ማርያም እንና ደማ ለጽናዕና አልነራ አጎና ኮይነ ነገር አለ ሐጽዋ አጎና ኮይነ ምስ ድንግል ማርያም እንና ተአምር ለሰምዓ ንገርና ዜናና ክርስቶስ ዜናና ወድኽ ንገርና ናወላ ዜናና ወና ክርስቶስ አምላክን ለሰምዓ አልነራ 36 ቅድሳት አንስትየን ምርጻትየን ሐምል ማርያም መግደላዊት ምርጻትየን ቁንዓትየን በኸንየን አስቀውቂየን ከምተ መወዳት ልገረፉ ወይ ሆነ ገሪፈኖም بخير نبي عنيان مرطاتيان لزي بوريت ببولي زمن أقوالات بوتا سلالي نورن بوتا كوين دليو نو دما بعوي دنقل ماريا مننا نو نايدك تنستيو تمساليت نايدك تنستيو تمساليت لخوان دنقل ماريا مننا زي كمسكر دليو لقدسات انست ببولي زمن لي نورن خبري كهوان دليو بسراتو قداماي لقدسات انست يسمعون زياوير املاك أبيوتنا بسرات يسمعنا أبيوتنا بسرات يسمعنا زياوير لبوني هابنا سنبت داقماي تنساين ولو أو قدس يوحنس وانجيل يوحنس معراف عسرا أو قطر عسرا شو عطي لله إدخاي قوني تليد حساس خوي إيدي قوني تليد حساس خوي أيامني لولا توماس كريستوس ماتيو داسسني قوني إيدي حزني شنكراتي رأيو توماس أمان خونن بي تطرطري تخون يا أماني تخون لولو توماس أمان خونن بي يا أماني تخون توماس أمان خونن بي تطرطري تخون كريستوس أملاكنا بقال النغرو توماس ديديموس وكليت اسماتيو لصحاي احدو توماس احدو وكالو اورياريس لتواله توماس صحاي اماناو صحاي صدق تواله كريستوس يو توماس ግን ብርሃን በእውነት በተጋድሎ መንፈስ ቅዱስ መስተቀበለ ገና ላይ ተቀበለ ተለ ጥያቄ ዝሕኔሩ መንፈስ ቅዱስ መስተቀበለ ግን ቅዱስ ቶማስ ቦይ ኢልና ዝክሩ ዘኪርና በረከትና ግን የለዩ ቶማስ ቦይ
لمن اللي لو قويتاينا نغني واقع سفحي بقدس توماس أبونا زيرو سوي خويو يدوك ساوي القرات زيرو سوي خويو قروتك ساوي الملت ناسونت قروت تمليتو قروت مليتهم أو حقوشك كما مصافيهم شعونا ناس نسو سونتو شو سونت ناس نسمما قروت قليتهمش حشواتهم صافيهم أشكيمهم يقعز ونيرهم توماس تقال لايو توماس قرات يقدس توماس هوريا بركته فلينا أملاك توماس كور مسجانا وزحية لقدس توماس كور مسجانا وزحية نجرجن توماس ديديموس توماس نعم جمرة توماس منفس قدس مستقبله تبرتو حيال جغنا توماس ليه هنا جنات الله توماس نعم جمرة توماس جن باونات غنوي يدي راهو أيامني بلا رأي غنى غني يدي مستحسس جن غويتاي أملاخي إلو غويتاي لو ولا بتقدم قدم مسكالو لنا ورا وغنو كاميرتلو مسوك غواستلو كريستوس أملاكنا سجا لويسو أو غنو ريال نورا لك خمو خوين الموتوا نادنجل مريم إننا سجا لويسو أو غنو الغواز نورا لك خمو نادنجل مريم سجا لويسو سجو لويسو أو غنو دوس لولا غوي تاي سلالو نورا غوي تاي لو أملاكي لو ولا نجنا كاسير غو ملكوت لويس سجا سلال خنا سجو كان سلال خنا ود سلال خنا غوي تاي أملاكي لو سنوات داقم لتوماس داقم تنسايقن كريستوس أملاكنا بعصو قازات اللهم وطيوهم بالسرعة وسير اللهم 4 معلت الأكل يتفول يومي نامهر 4 معلت وقونا منيرو እግዚአብሔር አምላክ ይፈለና ፍጻሜና ይጸበቀና ሰላም ያሃበና ና ህይወትና ትንሳኤ ያሃበና ዝንሳኤ እዚ ብጾም ብጸሎት ክንሐልፎ አምላክ ይርዳና እግዚአብሔር ይመስገን ትንሳኤና ህይወትና መድኃኔ ዓለም ያሃበና ከውድቀትና ለዓለ ልቦና ያሃበና ጎይታ ተትነብርሲ በስቅለት ግዜስ አፍቱ ግዜስ ሰዓነ ተትነብር አፍተና ጎይታ ይስቅለት አይ ምሰቀል ኸወይ ከከነ ይረየ ወይም ከሕግዞን ይረየ ሃም ቅዱስ ስምዖን ዲናን ሕግዞን ይርና ሃም ይሁዳ ዲናን ሸጦን ይርና ወይ ሰማዋርያ ዲናን ብተን ይርና ይፈለጥናይ ተፈቲኻ ንተዛዘ ሐሉ ይብለካሎ ኸዚ ትውድለ በደል خزي تودل بدل خزي تطفو بدل لك حمت شنكار أو العلي شنكار هم لوسخ خلو حمت أكل لسوك أو العلي أكل لسوك هم لوسخ خلو هم تطرن قول لها داقم هم تشغل لها غاز تودل تلها يتردى كاي كوي تاي واستناني وتاي مرقاقسي بكريستوس زمن تتنبر سيم سقل خوي ويم غا بكريستوس زمن تتنبر كنبعني رأي الولسونيك حزنية ويم غا كحجزوني رأي مسكلو أو قول خوينا كود كل عطليا ويلي تاي مرقاقسني كا خذ كوت ودل لها وان خذ الكريستوس مودان مالت خذ حتيات مسرح مالتكو أو العلاك للوسوك على العلاك للوسوك مدراو كويو أو العلم مترناق كوي خاتوقول لها حدا قطر بالود لها حدا توقول لها ورسو أنا وقن مدهني على بالبوني هبنا أرى تنساي لبوني هبنا أرى تنساي لبوني هبنا تنساي لبوني على بلنا موت تقاطي منا خبيريو بعلا تم خبار عندنا تاتينا بعالك نخبرت لنا جن هيوتنا استخاخلنا عمت كعمت لدتو تمكتو تنساي ونخبر لنا تنساي ليبلنا زيرو سيرخ موصلي أمنت دينا عمت كعمت تنساي نخبر لنا لا عينا تنسايخه نايم العلنا تنسايخه بتنسايكو تنساي بكرة تنساي لخوننا كريستوس أملاك بتنساي غيركو هيوتي عوجنا كن اللي عاركو يحواتي معري أملاكنا اللي على يردنا في الصامينة يتبغنا هندينا إلى أكل أو كدوسان كنا قرنا تلحواته يوزي كدوس كيرلوسي نقرنا نا كدوسان من ميلاد مكحاد ملجو مكحادي لنا حادنا أو كريستوس مكحاديو بكريستوس حادينا مغنياتون حنا كلنا بكريستوس حادينا هيوان المتال تأساسرنا هنا كدوس كيرلوس هاي لنا له نا كدوسان ملجا مكحادياسي نا كدوسان من ميلاد مكحاد بكريستوس عندنا تنا مكحادية لمتى بكريستوس حادينا يا هيوان مسموتان يا حدا يوم أو جنة للو موتان لهيوان يصلي هيوان بنت موتان بنت هيوان يصلي بلنا لمصحف أملاك البوني عملنا نحنا كلنا بكريستوس حارس للخنا بلنا له لسنا عن عقال يحواتي معري ملجانا قدسان مسنا كريستوس بيزانت حدا يخوني نا كريستوس بيزانت لملجانا قدسان كعولو لا أي غيلي ملجانا قدسان دم مفسي كريستوس دم مفسي سلا شاغرنا زمن في الدال شاغرنا مسم الشجار أي تحازي السو كريستوس بتشاي خفيلوا مسنا كريستوس بيزانت التحازي هوني ملجانا كدوسان خاليو كريستوس ملجا يدلوي بعلو يو بعلو مسوعلو يتعاريقنا
ክርስቶስ አምላክ እዩ ቅዱሳን ላ አምላክ እዮም ልልሙኑ እግዚአብሔር አምላክ ካብ ትዕቢት ይሰውረና ከነገረና ቴዎሲስ ልባል ወይም ሱታፊ አምላክ ልብል ቃል ቴዎሲስ ወይም ሱታፊ አምላክ ታየመረና መሲልኩም አውዚ ቅዱሳን ሰርሕዎ ስራሕ ና ቅዱሳን ምልጃ በእግዚአብሔር ጸጋ ልፍጸም እዩ ምስ እግዚአብሔር ምስና እግዚአብሔር ባህሪ በመዋሃድ ለስራሕ ስራሕ በመንፈስ ቅዱስ ለስራሕ ስራሕ እዩ እዚ ካብዝና ዓለም ጥበብ ተፈልዮም ቅዱሳን አእምሮኦም ካሊ ደረጃ እዮም ልወጽሑ ናይ ምንብላድ ናይ ምፍላጥ ጸጋ ይልዋሃዎም ይብለናል እግዚአብሔር አምላክ ፍጻሜና ይጸብቀና ስለዚህ ቅዱሳን ለአና ከጽናኑና ሐምል ቅዱስ ጎርጎርዮስ ልናገርና ውዚ ሐምል ቅዱስ ጎርጎርዮስ ዘእንዚና ዙ ልባል እስቲ ቅዱስ ጎርጎርዮስ ወሉ ጎርጎርዮስ ዘእንዚና ዙ ያ በጣም መጽናናት እንደ ቅዱሳን ነው ሓደ መዓልት ክነጋገሪና ሁሉም ክንሰምዕሉ ንኽእል ግዜ መድኃኔ ዓለም ያበና ቅዱስ ጎርጎርዮስ ዘእንዚና ዙ ታይብል ና ቅዱሳን ጸሎት በሰማይ በምድሪ ማእኸል ዘሎ ድልድል ይሃንጹ እዩ ኣብ ሰማይ ምድሪ ዘሎ ድልድል ይሃንጹ ሞ ኣብ ቅድሚ እግዚአብሔር ስለናይና ይልሙኑ ቅዱሳን ዝተወሉ ና ቅዱሳን ጸሎት ይብለናል ቅዱስ ጎርጎርዮስ ዘእንዚና ዙ ና ቅዱሳን ጸሎት ማለት ኣብ መንጎ ሰማይ ምድሪ ዘሎ ድልድል ገይሩ ናይና ጸሎት ኣብ ቅድሚ እግዚአብሔር ተቀባልነት ልክህልዩ ልገብር ዓዊ ስራሕ እዩ ና ቅዱሳን ጸሎት ወሳነ ይብለናል ቅዱሳን እዮም አበይቱ እዮም ቅዱሳን هذه ለአብነት ቅዱስ ጎርጎርዮስ ዘእንዚና ዝክብለኩም ተለኹ ቀሊል ከመስለኩም ለዋዕሉ ግን ና ቅዱሳን ሃለ ለዋዕሉስ መን ይሉ ለዋዕሉ ትሒቱ መድኃኔ ዓለም ትሕትና ያበና ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ወሉ ዮሐንስ አፈወርቅ ነፍሲ ካብ ስጋ ትፍለይተላ ላብ እግዚአብሔር ትቀርብያ በዚ ምክንያት ዕውቀት አይውስኽ እዩ ዓለም ምርአይ ትኽእል እያ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ታይብለናል ነፍሲ ላብ እግዚአብሔር ትቀርብተላ በአጸደ ነፍስ ልበለጸ የዓለም ትርኢ ልበለጸ የዓለም ትግውኒ ምስ እግዚአብሔር ያትቀርብላ እያ ቅዱስ ቄርሎስ ዘእስክንድርያ ታይብለናልና መወዳታ አታኒና ዶ ቅዱሳን ድሕርሞት ዋላ በክርስቶስ አካልነት ሕያዋን ስለልኾኑ በመን አካልነት አታብመን አመሬት ዘለን حዋቶም ጉዳይ ይፈልጡ እዮም ምክንያቱ ፍቅር ክርስቶስ ለተመሰረተ ስለልኾነ ፍቅር ለዘላለም ስለልኾነ ክርስቶስ ቅዱሳን ይብለና ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ታይብሎ ቅዱሳን በክርስቶስ ሁሉ ነገር ክፈልጡ ይኽእሉ እዮም ፍቅሪ በእውነት ሞይቶም ዋላ አመሬት ለለና حዋቶም ዜና አመሬት ለለና ሓቶም ዜና ሁሉ ክፈልጡ ይኽእሉ እዮም ክልሙን ይኽእሉ እዮም ለምንታይ ፍቅር ለተመሰረተ ህይወት ስለልኾነ በክርስቶስ ለተመሰረተ ፍቅር ስለልኾነ ስለዚህ መድኃኔ ዓለም መጽናዕን መንፈስ ቅዱስ ይላኸና ካብ ጥርጥር ጎይታ ይሰውረና አምላክ ካብ ጥርጥር ይሰውረና ካብ ጥርጥር ይሰውረና ካብ ሞት ይሰውረና ሞት ይጥርጥር ሕዋቴ ማለት ተጠራጣረ ስትወሉ ካብ ጸጋ እግዚአብሔር ለረሓቀ እግዚአብሔር ስትወሉ እግዚአብሔር በቀጥታ ክትይቆ እስቲ እግዚአብሔር በቀጥታ እንጥይቆ ንኸሎ መሐረናልና ይካል ይወራ ንብል ንኸሪና ግን ተቀባልነት ይልዮ በቀጥታ መሐረና ነው ይልዮ አጋጣምና ይውል ደካማ ስለልኾንኩ ማለት እዩ زي كمرنا لخل حواتي معري أب متصافة إيوب 4 خلتي له تاريخ إيوب بتعمل هذا النوع تاريخ إيوب لتوم الإجزاوير سبقت تاتيقنا ملسنا جنين هالولو بدفرت مال إنديام قد تاكلنا جروي الإجزاوير دفرت إيوب 4 خلتي متصافة إيوب لهذا النوع تاريخ إيوب سلاهم يلمنني إيوب مسلمنني يكسمعكم الولوم إيوب مغسفت الوردم محرت هاونا إلى مسوات كقرو مسخود إيوب أبراهام أوريت مسكد مساراننا لقطمم أوريز فترة ميراف إسرائيل الله أوريز فترة ميراف إسرائيل الله أبراهام مسارا خيدم أبي ملك نقص تاي غاية حفتها بل كوستاك مرعيا حفتي سلال ولا سلال وسدا እግዚአብሔር ተቆጥዑ ብለይት ማጽዩ ቁጣ አውሪድሉ ናይመን ሰበይት ወሲድኻ ባሪያ ያገልጋልየ ይቆዩ አይፈለጥ ሆይ حفتي ያ ቆይልኒ አይፈለጥ ሆይ ክልምን አቤ መለክ ጮኒቅ ወል እግዚአብሔር أبراهام يلمنني توهيل تموليسو أبراهام يلمنني سمعك تخوينس أبراهام يلمنني كمحركة تخوينك في حمام خيلو إجزاوير سوي مرتيو إجزاوير ويلي هذا إجزاوير حاتياتك وقاريد النايفليو حاتيات بقدم إجزاوير بصولتنا على كيس معك وقاريد النايفليو كدوسان لا إجزاوير لقرأ وصل الخوان بكدوسان لمس ملجا بكدوسان لقرب لا إجزاوير تسمع إنه تقطفيو إذا بعثنا سجاي لهم الكارا خورنيو بعثنا نفس تلقري أنا نهيوان أملاكيهم بين أموتان أملاكي خونخي كويلو أبراهام سنوي الجوروا أبراهام سلازار الجوروا ريوا نوي لازار داخل لي نو هم يجيرك كل خلقة زمن خابزيق حليف خا
اما حواتينيو ابي اب تحتنيو حواتي من يناغر لنا ويو وانجيل لوقاس 16 عسرانيكم حاوي حواتينيو ابنا ينكسنه تقميطم انا لا لا تخوسيول كاتويم لا من مخر لي زيابير لي مخر يقصعيلو وا اتم سبات نويه خفول تبعله نويه زمان بخفات لودع نويه سلب تحت له حواتو تتغليصلو ممويتو ቅዱሳን ያተሞይተም ሳይናጋጎርያ ሰው ያተሞይቱ ሰው ሰማይ ንግግር የለይ ትውሉ በአጸደ ነፍስ ምንም ንግግር የለይ ትውሉ እዚህ ማስረጃሁም ነው የخفول ተባለ ነው ስለ ህዋቱ ተሐሉሲ ትደግል ተባሉ ቅዱሳን ስለናይና እንደየና ይልሙንልና ነው ስለ ህዋቱ ብርሃን ተወሪህሉ አመሬት ታይኝ ይህምለሎይ ህማቅዲ ጽቡቂኝ አመሬት ተተገሊጹሉ ነው እንደየና ቅዱሳን ከመሬተም ለለሉ ግለጾለም እዚ አብራ ዮሐንስ ተገሊጾ ይህዋተይ ራ ዮሐንስ ከነገረና አብ ሰማይ ለለው ቅዱሳን ሀምል ጠርዑ አብ ሰማይ ለለው ቅዱሳን ከሳማ አዚ ኻለ ይትፈርድ ሀምልብልዎ ነብይ ኤልያስ ሐደሙት ነብይ ኤልሳ ክልተሙት ነብይ ኤልያስ ሐደሙት ነብይ ኤልሳ እንደሙት በመሬት ከልዕሉ ተለው እዚ በህይወቶም ለለብሞቶም ስለለይሞቱ بسقوم سله بونات موت خلتموت سله يقاطمهم قدسان سله لخدو باصنه نفس እንደገና قدماي نغستن يكم او قدماي نغ او خلاي نغست معرف 13 قطر 20 ينغرنالو ريسا قال موت ريسا لبسبسه لمن ايل سارسا تغورو تلبسبس ريسا ريوا لموت اكو يتمسوا لموتس لو لموت قدس ኤፍሬም ሶሪያዊ ከናገር ተለዚማ لطفش معاسي خلاي شمعه هميغيريا كبره يغرم لموتة إلسا مالت مغاور وريدي مويتو يو جن مويتو سلالي موتة قدسان لخور سلال خون بعد أنا نفس الخور سلال خون جن نا إلسا ريسا نا إلسا عظم جن ها لتل موتة سوى العلوة قبل علنا إلسا عظمي تاي تغيرو ريسا لموتة ريسا تغيرو ريسا لريسا العلو ريسا لريسا عظم للعلس قدسان بعد أنا نفس خوينم هندينا يكلمون لنا مدهاني عالم كابتر طريف سورنا أوز قوي زخوينا بقدسان ملجان طراتر غاشاشون هلينا كازي محارنا مدهاني عالم كابتر طريف سورنا بسم الله دول فاس قدوس أحد أملاك دامين تكل وتحسلت يبلنا له نا قدسان صلوت يعقوب 15 نا صلوت قدسان خمت سلط بحيل دما بزح تأمر هم تجبر ارسمرس خمتي موتيس ينغرنا له بصلوت حساسو هم لبلنا እንደየና ለቅዱሳን ሐምለ ሆረም ደማ ማቴዎስ 10:41 እትልዓበ ደማ በስም ቅዱሳን ማቴዎስ 10:41 በስም ቅዱሳን በስም ነብይ ተተቀበልና አስፈ ነብይ ነግኒ በስም ጻድቅ ተተቀበልና አስፈ ጻድቅ ነግኒ አስፈ ጻድቅ ስተወሉ መንግስተ ሰማያት ወራስ ቆዩ በስማም ሰም ጸለይ ወሰም ሰገድ ወስግደት ንሕና ነግንለና ውርድልና እንደገና ዛስቴ ጽዋይ ማይቆሪር በስመረዴ ይታጎል ሰተይልዎም አረዚ ብቻ ይሆነይ ማቴዎስ ወንጌል 10:28 ደማ 10 ተخته ዙፋን ክትፈርዱ ይሁም አፍ እንደ ዙፋን ምፍራድና ምን ስልጣን እዩ አታና ምን እዩ ክትፈርዱ ይሁም ይልዎም ምፍራድ ስልጣን ናዓልን ሃሌላዎም ማቴዎስ ማርቆስ ሉቃስ ወንጌልና ክርስቶስ ናሃሌ መሰየምታ ግን በሐዋርያት ገይርዎ ክትፈርዱ ይሁም ይልዎም እናጎርለኮ ክንፈርድ ለአክልኮ ስልጣን የና አይትፈልጡ ይልኩም ይውለው መጻፈት 4:16 ታይ ነገረናማ لموتوا قدسان سي لتم هيوان عمرت للو سبات لاتهم ناي مغزا سلطان خمزه لهم ناي مفراد سلطان خمزه لهم اي تفلطوا يدخم يلنا لمصحف ناي مغزا سلطان خمز غزوهم وانجيل لوقاس 16:20-31 وانجيل لوقاس تولو 16:20-31 أوزيل الله هيلك الريوه بتعمل لدنقيو كم سورة مصيو بهم غير وخيد قدس جبريل يوحنس الباركة كل الذي سلال ولا سلال يامنا بهم غير و بهم من غير ونيو أتا بهم من غير و قدس جبريل ولا أمعات قدس جبريل ليلنا أنا أزاري أمسين نجنا كاوتونا سات وصيهم من وصيهم إخزابير قدس جبريل أتا من يوصيهم لمن تاي قدس جبريل توالى لولكم اليوم نيو ويلي እግዚአብሔር ላይ ወልደን ይዩ መላእክት ወለለው እግዚአብሔር ነው ብለ እግዚአብሔር ስራህ የለይ ነገር ግን ስልጣን ህወም እዩ
መፈራርሕ ከይመስል ግን ኣብ ዘጻት ልተናገሮ ዓውይ ለሙሴ ልተናገሮ ዓውይ ነገር ክነግረኩም ዘጻት ስተወሉ 23 ملاك لمرحك كسدل خاية زات 23 لمرح ملاك كسدل خاية تتنققو كي تحزنو حاتيات بدل وقرمي كي تقبر أي محرك كايلو من إلي محرك ملاك تاي مالتي ملاك خمت لك الدس يوهنس أو لوكاس حدا كاقصر 16 سلالو خمت لك الدس يوهنس بهام القورة ملاكتي سلطان توايوه بزح نقر كقوري خول اليوم مزمور داويت كون يكم 34 شوعته ملائكتي نغزيابير نزفرحو او زوريهم يسفروا يوم يدحنوهم اليوم يتاي قبركم يوم مني مدحني اتا مني مدحني من مدحني تاما ملاك يدحنوهم يبالو سلازي تايكو لكم دليه مدحني هو اغزيابير يو ملائكت جن ناي مدحان سلطان ناي محلاو سلطان نينا دب حدا كم مكرانا موسى سلطان كهوسا توصيخا نام منشا سلطان هيوم تتغط بغطا حما تقرار كتكبر تقنيم خاله كقصو صخا سلطان هيوم للهوم سلطان لو هاوية تاكنوا لينا لو هاو تاكنوا لينا لمن تايو خاينوا ليكو قدسان او هينوك يناقرنا لهم هينوك 19 خلتي ما تصاف هينوك زوتر كل جزء سلعنا يلمون يوم قدسان ليتي قتري سلعنا حمل اللمون لنا رهاتهم لخون ملائكتي حمل حلونا حمل الشاقرنا مداني على الشاقرنا زيابير محرت يا بنا استي بونات قدسان يفلينا لا أنا هم سيلولو أو زات للحواتي معاري هم سيلولي هبنا هيونا يوا يفلينا هم سيلولي هبنا يديو كت قال بقال مس እግዚአብሔር ክናጋገር ተሎ ሙሴ ጣዖት የምልኹለው ሙሴ ከበሕር ለውጽ ኻየም ስተወሉ ከበሕር ኤርትራ መን ይውጽዎም እግዚአብሔር ሆነ እዩ መንማ ሙሴ እዩ መውጽ መን እዩ ታማ እግዚአብሔር ከበሕር ኤርትራ ለውጽ ኻየም ይልወል ሙሴ ተሞሊስ ባዕሉ አይ ተፍርሑ ወስቲ ቅዱስ ገብርኤል አናንያ ወአዛርያ ወሚሳኤል አውጽዎም ክባል ተሎ ወቅዱስ ገብርኤል አውጽዎ በመን ኃይል በእግዚአብሔር بمن حيلي موسى بحر إرترا شاقيروهم بمن حيلي بإግዚአብሔር بحر سات للشاقر خايوم أو يمن هزوها كدم سسومية لوا موسى كدم سسومية أي مدهني عالم فكرني خاينو تدري ما دم سسلي بلهم كلم مناسل الدليل كويو لبنا موسى سلال فلتيو قويتاي أحزاب كي سالغنا أملاكي نكرس أملاكم ناسرائيل دوري قوم كيولنا بيزاخا كولهم تطفلا يطفيلوا مسي ملجازيو أبراهام مسارة القورو أبي ملك أنتو نقيركم إياه بسقانا هالليا ملجاهم لدلي قانا كريستوس أملاكنا نقيرهم أبي ملك أبراهام يلمنها أبراهام يلمنها لأبراهام نقرّه لأبراهام يلمنه أبراهام لا يلمنني شعوك سمع كايل وجزاير أملاك لا أبي ملك ينقرنا له زي بتشا بعصر السجا كينفل بعصر نفس تلغريه أنا نحيوان أملاكية نأبراهام استولو نأبراهام أنا نحيوان أنا نحيوان أملاكية نابرهام إسحاق يعقوب ناموتان أملاكية هم خيب لنا لما هاتي سونجل معرف 10 خلتي أو 3 خلتي قطري أنا استول نحيوان أملاكية ناموتان أملاكية هم خيب من يقول لذي እግዚአብሔር أبراهام ما يموت يديو موتي أبراهام موت ناليس جن ها نحيوان أملاك نابرهام إسحاق يعقوب أملاكية سلازي بمريت تموت كواس مويتو ما يموتوي مالتيو نيويوم السما سرجا كوننا نغنا لوكاس 16 سنينا او قطر 10 ابراهام هم لي موته مويتو هم زي موته ملجاهم نسرح براي يوحنس قدوسان كسامع زي خالي تفرد تقول كسامع زول كسامع زي إيغا زي تفرد دمنا وحيجو مكرانا أمريت مالت لبيت كريستيان كقولت تلويهم نا بيت كريستيان مكرا كقولت تلويهم هم تعنتو وقدما يقرنطوس 6:3 نا مفراد سلطان لاكل هم نفرد كوين فلطي دينا كساب لولو لاكل سلطان هم لهاوم እግዚአብሔር አምላክ ካምና ቅዱሳን መንገዲ አይፍለየና ካመን ገደማ ይውጻና
ካብ መንገደማ የውፀና እምነትና ይጠንክረልና ኣብ ሰማይ ኮይኖም ግን ኣብቲ መሰዊያ ብዙሓት ሰማይታት ይጮሁ እዮም ደምና ስለ ደምና ክሳብ ማዕዘይ ካለይ ትፈርድና ወላ ኣበይ ኣብ ሰማይ ራእይ ዮሐንስ ይነግረና ኣሎ ኣብ ሰማይ ኮይኖም ክሳብ ማዕዘይ ካለይ ትፈርድ ክሳብ ማዕዘይ ካለይ ትፈርድ ኢሎም ይጮሁ ያ ክሳብ ማዕዘይ ካይሎም ለይ ትፈርድ እንድሕልዮም ጮዮም መሐሮም ኢሎም ለይጮሁ ለመንገዲ የለይ ለይወኺ ለመንገዲ የለይ ለይልሙ ለመንገዲ የለይ ቅዱሳን ኣብ ሰማይ ኮይኖም ይለምኑልና በአጸደ ነፍስ ኮይኖም ይለምኑልና አይፈለዩና መድኃኔ ዓለም ቅዱሳን ካብ ጎንና ይፈለየልና ናመወዳእታ እንደየና የምለኽ ወረም ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 56 ካብ ቁጥር 4 ለሎ ኣብ ቅጽረይ ኣብ ቦታይ ከኽብሮም እየ ስለልበለ ግን ኣብቲ ፊልጵስዩስ ለሎ ምዕራፍ 2 ቁጥር 10 ከባቢ እንደገና ኣሚንና ፊልጵስዩስ ምዕራፍ 2 ቁጥር 10 ክርስቶስ ጉልበት ለሎ ሁሉ ለክርስቶስ ስገድ ልብል ኣብቲ ታወት ብስርዓት ተጻሒፉ ግን ቤተክርስቲያን ብስርዓት ተሰሪሓትሎም ንያ ቤተክርስቲያን محደር እግዚአብሔር እዩ ታወት ግን በእውነት እግዚአብሔር አምላክና ክርስቶስ ስጋ ይደም ይልፍተተሉ ማህሌቱ ቅዳሴው ስለ ክርስቶስ ይሰብኽ እንቅስቃሴው ሁሉ ስለ ክርስቶስ ሁሉ ነገር ለክርስቶስ መስዋዕት እዩ ቅዱሳን ኣብ ቅጽራይ ከኽብረኩም ይል ወለም ግን አምላክ ስለሆነ ታወቶም ብስሞም ተሰይሙ ግን ወንጌል ማቴዎስ የተባለ ዲ ብስሞም ወንጌል ማርቆስ የተባለ ዲ ወንጌል ሉቃስ የተባለ ዲ ተባይሉ ብስሞም ባዕሉ እኮ ይፈቂዱ ናምፍራድ ስልጣን እኮ 12 ዝፋን ክፈርድ እኮ ስልጣን ይወም እዚ ስለለሃወም ግን እግዚአብሔር አምላክ ክብር ምስጋና ይውጽሐዮ እግዚአብሔር አምላክ ክብር ምስጋና ይውጽሐዮ በፈቃድ እግዚአብሔር ግን ሕዋተይ ኣብ ቅጥረይ ቦታይ ካኽብረኩም ይል ወለም አምላክን ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 56 ቁጥር 4 ለሎ ታወት ፊልጵስዩስ ምዕራፍ 2 ቁጥር 10 ተለሎ ኩሉ ጉልበት ለክርስቶስ ይስገድ ልብል ተጻሒፍዎ አልፋ ወኦሜጋ ልብል ተጻሒፍዎ ተታወት ብስሞም ተሰይሙን እዮም እግዚአብሔር አምላክን ናመን ደሚ ስጋይ ግን ይፍተተሉ ክርስቶስ ስጋይ ደሚ ትታወት መሰዊያይ መስዋዕቲ ናዲስ ኪዳን መስዋዕት ልግበረሉ ይታወት ናብሉ ኪዳን ታወት ይሆነ ናዲስ ኪዳን ታወት እዩ ናዲስ ኪዳን ታወት ና ክርስቶስ አምላክ ስጋይ ደም ይልፍተተሉ እዩ ክርስቶስ አምላክና ልኸብረሉ እዩ ግን ኣብ ቅጥራይ ቦታ ከኽብረኩም የስለለለ ግን ብስሞም ክስየም እዩ ቅዳሴና ለክርስቶስ እዩ እሶም ላብ ክርስቶስ ከውጽሑና ልኹሉ መሳልን እዮም መሳልና መድኃኔ ዓለም የሰነና መሳልና መድኃኔ ዓለም የሰነና አምላክ ፍጻሜና ይጸብቀና ካብ ቅዱሳን ፍቅረ ይፈለየና